سي رحمن شمس الدين. سي بن عياد يا حسين. سي صالح ياسين. سي حداد فؤاد. سي بن مسعود كمال. سي الحريشي زكريا. سي جيبان يوسف.
المباراة كما يقول لك كانت صعيبة. راك تشوف ايكيب سياسي تاني هما خرجوا من لاكوب وحنا تاني خرجنا من لاكوب. حنا كان علينا ضغط كبير بزاف باسكو خرجنا مع ايكيب انفيريا كانت تحتها ومساحتهم بوفاريك. حنا دروك جبنا ان بوان الحمد لله يا ربي، ومازال الشامبيونات طويله ان شاء الله. ندو غير كونفيونس في رواحنا وان شاء الله نجيبوا لي 3 بريميرون ان شاء الله الا كتب ربي ان شاء الله. نقول لك ما كانتش سهله المباراه هذه علينا. احنا جينا باش نديروا ريزيلتا، الحمد لله اللي وفقنا ربي ودرنا ريزيلتا. تعبنا عليها بزاف 90 دقيقه كما نقولوا احنا نديفونديو. الحمد لله اللي وفقنا ربي وعدنا بنتيجه ايجابيه ان شاء الله باش نبريباريو العين مليله الاز ان شاء الله. سي نورمال الخساره تاع الكاس ما نكذبش عليك مازالها راهي تحرق. واحد ما كان يتوقع ان نخسروا هذه المقابله هذيك. الحمد لله هذه النقطه هذه بالك تعاود ترد لنا المورال مليح ونفرحوا الانصار تاعنا ان شاء الله. الانصار شاح نقول لك مالغري خساره الكاس وهم ديبلاصاو وجاو معانا ان شاء الله نقعدوا ديما نفرحوهم باسكو يستاهلوا كل خير. ان بوا خير من والو يا ربي. واش نقول لك جوزنا بمومون ديفيسيل هذه لا سيمان الحمد لله ربي ما في غير الخير. فهمنا حنا لي جوار باش نروحوا قسنطينه نعاودوا بنتيجه ايجابيه كنا رابحين مالوريزمون غاليزي. الحمد لله ان بوا خير من والو باسكو المورال تاع هاد لي جوار ما نكذبش عليك كنا كاع مورال ابلا. فهمنا باش نردوا الاعتبار للانصار تاعنا ومدينه وهران. الحمد لله يا ربي. وكما يقولوا هذا ماتش نيل هما يسمحونا غير شويه برك الانصار. الحمد لله ربي ما في غير الخير ونزيدوا نخلفوها لهم ان شاء الله يا رب نطلبوا منهم السماح. المباراة تاع اليوم قلنا المباراة كيفاش كانت اليوم كانت بعد خيبة امل تاع كأس الجزائر اللي كنا متمنين باش نتأهلوا للدور المقبل. تكون هكا تحضيرات في احسن الظروف وتكون تحضيرات في المستوى. لكن ما وفقناش الحظ وما كناش في المستوى في اللقاء تاع بوفاريك. لكن وقت ثاني قصير باش تلعب ضد فريق ثاني ضيع الكاس هو ثاني وكانت اليوم مفروض عليه باش يفوز. وجينا اليوم كنا واقفين في الميدان استطعنا نسجلوا احنا الاوائل وكنا قادرين في اللحظه الاخيره كنا قادرين نقود المباراه. لكن ما نستغربوش فريق شباب قسنطينه اللي ادى ثاني المقابله تاع اليوم وضيع فرص كما احنا ضيعنا فرص. هذه هي كره القدم التعادل ديال الفريقين. لكن كنا احنا حابين الهدف تاعنا جينا هنا باش نفوزوا بالمباراه. والحمد لله نقطه نعودوا بها بان ثاني باش تخلينا توجور نلعبوا على البوديوم بوركوا با بيسكو ضيعنا الكاس والكاس تلقى الكاس يا تديها يا ما تلعبهاش. حنا بون ضيعنا المقابلات هذيك ما كناش مستوى. لكن عندنا ان شاء الله البطوله بالنقطه هذه ان شاء الله تخلينا نحضروا اللقاء تاع عين مليله ان شاء الله نفوزوا كنت ضد في عين مليله ان شاء الله ربي يوفقنا تخلينا حظوظ اوفر ان شاء الله باش نتنافسوا على اللقب. ولما لا الفريق شفنا اليوم كيفاش كان واقف كان اداء بطولي وخاصه هذه المقابله لعبها باش يفوز باش يهديها للجمهور نتاعو باش يتصالح مع الجمهور تاعو. لان بعد خروج تاع الكاس هذا والامل كبيره كان دارها الجمهور تاعنا في الكاس اليوم نلعبوا كل مباراه باش يهدوا 3 نقاط للجمهور تاعو يكون تصالح الجمهور. نعرفوا بلي فريق مولودية وهران والجمهور تاع وهران جمهور رياضي بامتياز. لكن واش تحب هذه كره قدم اختارت باش نخرجوا من الكاس والكاس لما تديهاش سي با لا بين تروح لا فينا وتخسرها. حنايا الكاس اللي ديجا راه مخيره شكون غادي يفوز بها. نتمناو ان شاء الله تكون هذه المقابله هذه تردنا في المستوى الحقيقي نتاعنا ونحققوا نتائج ايجابيه ان شاء الله في المستقبل. ونطلب كذلك العذر من الجمهور تاعنا الجمهور الوفي جمهور مولودية وهران اللي شفنا كلهم اليوم كيفاش تنقلوا معنا وجاو من رغم الهزيمه تاع الكاس جاو معنا وازرونا والحمد لله. نتمنى ان شاء الله بالجمهور تاعنا في اللقاء الجاي ان شاء الله يسامح لنا ويدخل ويأزر الفريق. هذه كره القدم قلنا يديها فريق واحد. نتمنى ان شاء الله العوده ان شاء الله الفريق تاعنا بعد قريب 10 ايام خارج الديار الاهل تاعهم وكاع ان شاء الله تكون عوده ان شاء الله ميمونه وان شاء الله نحضروا اللقاء الجاي تاع عين مليله ونكونوا في المستوى ان شاء الله. Mauvais résultat, vous avez raison. Lorsqu'on fait un match nul à la maison et qu'on ambitionne de jouer le podium, effectivement c'est un mauvais résultat. Maintenant la performance et j'ai trouvé la performance très bonne. On a passé 3 jours difficiles après l'élimination contre Sétif. Ma crainte c'était que ce résultat reste trop longtemps dans la tête des joueurs et ils sont vraiment à féliciter parce que la production et la performance a été bonne. Elle a été saluée par les supporters qui ont encouragé les joueurs et ça c'est aussi à noter. Donc je remercie au passage tous les supporters.
Vous l'avez dit, c'est un résultat qui n'est pas bon parce qu'on ambitionne de jouer l'Afrique en fin de saison et parce qu'il faut faire le plein à la maison. Maintenant, les points qu'on a perdus ici, il va falloir aller les chercher à l'extérieur et ça commence dès samedi à Bordeaux. Voilà. Ce ne sera pas une mission facile. Aucune. En deuxième phase, dans le championnat d'Algérie, la deuxième phase est très très difficile pour tout le monde. Ceux qui ambitionnent de jouer l'Afrique comme ceux qui ambitionnent le maintien. Donc c'est une phase qui est très très difficile. Ce qui me rassure, moi, c'est que les joueurs ont pu évacuer la déception de la Coupe d'Algérie et ça, c'est un signe encourageant. Est-ce que vous pensez que le semi-échec met en doute la place au podium? Non, je ne crois pas, parce qu'on est tous les uns à côté des autres. Mis à part le CRB qui a pris un petit peu d'avance, la place sur le podium va se jouer à très peu. Je pense que c'est l'équipe qui va faire le plein à la maison et qui ira gratter quelques points à l'extérieur qui finira sur le podium. Nous, on est en course. Hein. Aujourd'hui, on a raté un penalty. Il y a eu une grande partie de la part de Litim, le gardien de but oranais. Mais ce qui est encourageant, c'est la capacité de nos joueurs à passer outre l'échec qu'il y a eu contre Sétif. Donc l'élimination, l'effet d'élimination, vous se voyez je pense qu'en première mi-temps, on l'a senti un petit peu. Il y avait un petit peu de crainte. Hein, on ne sait jamais la réaction des supporters. On a eu un peu de doute, je pense. Et puis ce but qui est arrivé au bout de la 3e ou 4e minute sur un coup de pied arrêté direct n'a rien fait pour arranger les choses. Mais malgré tout, ils se sont relevés. En deuxième mi-temps, j'espère que vous êtes comme moi, vous avez vu une partie plutôt plaisante, avec des garçons entreprenants. On a vu des centres, on a vu des dribbles, on a vu de la conservation, on a vu des choses très très intéressantes. Donc ça laisse la possibilité de penser qu'on a les moyens d'aller chercher le podium. Vous avez aussi joué contre une équipe qui a été éliminée. Et ça s'est vu aussi. Dès la 4e minute, le Mouloudia d'Oran a commencé à gagner du temps. Donc ils étaient venus là pour effectivement venir chercher un résultat. Félicitations à eux, ils ont réussi. Nous, on a tout tenté, je dis bien tout tenté, pour essayer de remporter la victoire. Et c'est ça qui est encourageant. Comme je l'ai dit, et je m'adresse à la personne qui m'a parlé tout à l'heure, la performance est bonne, le résultat ne l'est pas.